روزگارتون بخیر باشد دوستان عزیز. این برنامه نوبتی لذیذ با جمشید است و امروز مهمون نوبتی ما هستند یک نفر کدبانی بسیار هم ماهر و خوراک‌های بسیار بالعزت ملی آماده میکند. این هم باشد اپای مصطفی سعیدова. سلام علیکم. سلام علیکم. خوش آمدید به استودیوی مرکزی تلویزیون سفینه. خوش آمدید به برنامه لذیذ با جمشید و من میبینم که امروز یک خوراک میشود که بسیار لذیذ و ملی است. اینطور است؟ بهترش خودتون به بینندگان عزیز گویید که امروز کدام خوراک رو شما آماده میکنید؟ اوموچی سیالافی خشک کرده شده. خب این سیالاف بهار چینده در آب میجوشانیم و خشک میکنیم. خب زمستون دا استفاده میبریم. در زمستون استفاده میبریم. یعنی بار دیگر میگویم بینندگان عزیز، اپای مسافر کمک به احساسات داده میشن چون دیگر مهمانان هیچ بوکی نیست و گفتن که امروز اوموچ با سیالاف آماده میکنن. خوراک بسیار سبک بهاری و این سیالافی که شما میبینید در فصل بهار خب میچینند، جمع‌آوری میکنند، خشک میکنند و در فصل زمستان به همون ممنوعیت میتوانند استفاده برند این خوراک رو. هر یک نفری که خب دوست می‌دارد سیالاف رو. خب برای سیالاف با اوموچی با سیالاف کدام محصولات لازم است؟ بشوپه سیالافی خشک کرده شده. خب نخود لوبی، کدو. بعد اوموچ میمولیم. سیالافی ترد برنج استفاده کرده میشه، اما این سیالافی خشک کرده شده استفاده کرده نمیشه برنج. باید که اوموچ مولیم. خیلی خوب. خب دوستان عزیز، شما فهمیدید فرقت رو برای چی ارد؟ یعنی که وقتی که سیالافی تر و تازه باشد میشود اون رو چیکار کرده؟ استفاده بردن با برنج. وقتی که خب خشک کرده شده است و در موسم خودش نیست، در این حالت میتوانیم چیکار کنیم؟ از ارد رو اوموچ میکنن مخصوص چیکار میکنن؟ به طور مخصوص مولیش میدین و بسیار بولذت خواهد شد. وقت رو زیاد نمیگیریم. بعد از چند لحظه دوستان عزیز برمیگردیم. این برنامه لذیذ با جمشید است و بعد از یک وقفه کوتاه شروع میکند اپای مسافر و من کمک میرسونم به این نفر. برو همراه باشید. از چی شروع میکنیم؟ زود که گوید من با شما کمک میرسونم. در پیلتا میمونیم. خب الکی میمونیم آب در انمون تفدون. سیالافی خشک شده رو اول شسته بعد تر میکنیم که کمتر ملایم شود، زودتر پزد. خیلی خوب، مرحمت. خب دوستان عزیز، بار دیگر برای شما میگویم که الکی چیکار کردن اپای مسافر آغازی برنامه است و شروع میکنند در آبی جوش آمده شده خب سیالافی خشک کرده شده رو می اندازند. یعنی من میبینم که در اینجا الکی در آب تر کرده شده است. در آب تر برای کمتر ملایم شود. خیلی خوب. خوراک ملی است. خب در خانه‌تون آماده میکنید این رو؟ البته آماده میکنیم. بسیار لذیذ است. دوستان عزیز، بار دیگر میگیم که این خوراک بسیار خوراک لذیذ است. عموما گیاهی سیاه‌الاف بسیار خب گیاه شفا بخش است. اکنون دوستان عزیز الکی خب سیاه‌الاف خشک کرده شده رو اپای مسافر با آب جوش آمده وارد دیگ کردند و چیکار میکنیم؟ اوزی نمک میاندازیم. موافق طب و ذوق نمک میاندازیم و بار دیگر میگم دوستان عزیز خب بهار فرا رسیده ایستاده است و علف‌های تر و تازه گیاه‌های شفا بخش تاجیکستان این معنی آن را دارد که باید که بیشتر ما از علامین ویتامین‌های بای و گیاه‌های شفا بخش و خب فایده‌آور برای سلامتی تاجیکستانی عزیز چیکار کنیم؟ بیشتر استعمال کنیم، خوراک‌های گوناگون کنیم و استعمال نماییم، زیرا این گیاه‌ها از ویتامین بای هستند و میگذارند ما رو که دویما سلامت، بردم و خوشحال باشیم. خب پخت و پز کردن رو دوست می‌دارید یا اینکه از روی چی میگویند؟ چون که بعضی کدبانوها به قول مجبوری آماده میکنن، شما این طور نیستید؟ میخوام به فرزندانم هر گونه خوراک‌های ملی تیار کرده تیم پخت و پز کنم، پیرشکی علفین کنم، سمبوسه علفی، مانتوی علفی، از علف‌های بهاری هر گونه خوریش ها تیار کرده، خوراک ها تیار کرده می شود. خوراک و خوریش ها آماده کرده می شود. خیلی خوب. خب اولین خوراکی که شما آماده کردید کدام خوراک بود شما در خاطر دارید و این کی بود؟ در سن در چند سالگی بود اپای مسافر؟ راستیش در خاطر ندارید؟
дар хотир дорам. خب کدوم خوراک بود؟ манту. واه شما یک بار از یک خوراک بسیار مشکل شروع کردید ها؟ завқ доштам, ҳавас доштам. нон пухтанда, манту тайёр карданда. ба ман ҳеҷ душворӣ надошт. манту ро омода карданаш ро шурӯъ кардед. خب چی شد با تقدیر همون نفرانی که мантуи шуморо аввалин маротиба омода кардед истеъмол карданд? албатта ба хайр гузашт? танҳогӣ кати накардем бо модарам. шумо кӯмак расондед ба модаратон? албатта. хеле хуб. бештар фарзандон кадом хӯрокро мегӯянд ки модарҷон амин рӯз барои мо анам хеле хӯрокро омода кунед? хӯроки саҳарашон ширбиринҷ, хӯроки дӯстдоштаашон. хоб бештар фарзандои ман хӯрокҳои миллиро бисёр дӯст медоранд. умоҷро, хоб сӯйқӣ, ҳама хӯрокро мехӯранд, дӯст медоранд. хеле хуб, хеле хуб. дӯстони азиз, то он даме ки апаи мо сафар гуфтем ки омода мекунад анамон умоҷро, ман қариб ки ба охир расонидам. майда кардани кадуро ва дар бораи каду мегӯем. бинед, каду дар кишвари мо фаровон аст, гӯем хато намекунем, зеро ҳам дастрас аст, ҳам чӣ мегӯянд зиёд бисёр аст ва шумо метавонед ки бо каду ҳар гуна хӯрокҳо, ҳатто хӯришҳо низ омода кунед. бовар кунед дӯстони азиз, инро бештар кадбонуҳо медонанд, чунки аз каду на танҳо ман дар як барномаам гуфта будам ки каду шӯрбо карда мешаваду халос. хуб, кадбонуи фақат кадуро дар каду шӯрбо истифода мебарад ки камакак чӣ мегӯянд, мехоҳад ки зуд акак шавад, яъне худро ба қавле ғам намедиҳад. ҳамин тавр аст апаи мусафар? яъне аз каду метавон хуб хӯрокҳову хӯришҳои зиёд кард. мо аз каду хонума мекунем, манту мекунем, самбуса мекунем. ҳар гуна хӯрокҳо тайёр карда мешавад аз каду. боре ҳам шудааст ки масалан шумо омода кардед ягон хӯрокро, фарқ надорад вай миллӣ бошад ё он ки хуб хӯроки дигар миллат бошад, аз худатон розӣ нашуда будед, яъне он хӯрок ба таби дили шумо наомада буд? ҳаст чунин ҳолат буд? дигар каса намедонам. худам агар ягон хӯрок тайёр кунам, фарзандон мехӯранд, ҳамашон хонагиҳо мехӯранду худам худатон намехӯред? не мехӯраму. чӣ хел гӯям? шояд бинандаҳои азиз баъзе аз шумо гӯяд ки хоб акнун бисёр таъриф мекунанд, масалан ки ин қадар хӯрокҳои миллӣ лазиз аст. дар ҳақиқат вобаста аст боз аз ҳамон нафаре ки омода мекунад амин хӯрокро. бовар кунед, яъне он нафаре ки аз таҳти дил омода мекунад, бо меҳрубонӣ омода мекунад ва маҳорату малакаи бисёр баланди хӯрокпазӣ дорад, ҳатман ки хӯроки вай болаззат меояд. ҳатман вақте ки масалан хӯрокро сару сима омода мекунӣ, вақте ки хӯрокро бо табъи хира омода мекунӣ, бешубҳа вай хӯрок чӣ мегӯянд лазиз намеояд. дар ҳамаи шумо хуб шумо рӯбарӯ шудаед ки куллан дар хона масалан доим ҳар рӯз хӯроки бисёр бомазза, хӯрокҳо болаззату бомазза намешавад. баъзе вақт мешавад ки камакак хуб намакаш камтар аст ё ки намакаш зиёдтар аст, вале ин маънои онро дорад ки бояд чӣ кор кардан дар кор? кадбону аст ё ошпаз аст ё мард бошад ё зан, ҳар рӯз ҳар анамун вақти пухтани хӯрок бояд ки худро такмил диҳад, маҳорату малакаи худро рушд диҳад. хуб, сиёҳалаф тақрибан 6-7 дақиқа ҷӯшид. сиёҳалафи хушк карда шуда. аллакай каду пурра майда кардем кадуро. апаи мусафар чӣ кор мекунад? лубиё ва нахуде ки аллакай чӣ кор карда? тар карда шуда буд, ҷӯшонида шуда буд, вориди хуб дег месозад. вориди хуб анамин
کارسون میسازیم و باید چقدر جوشد پختنش میبینیم که کی تیار میشود. نه یگون وقتی معین ندارد یا که جوشانیدگی هسته ممکن که تستر تیار شود. تو این دم باید چیکار کنیم؟ کدوی هم میاندازیم. اکنون کدو رو میاندازیم ها؟ نه خشکیفویم. خیلی خوب مرحمت. خب بعد از نخود دوستان عزیز کدو رو میاندازیم. میاندازیم. خب خیلی خوب دوستان عزیز یک چیز دیگر رو برای شما میگویم که اگر خواهید که خوراکیتون با لذت آید، اگر خواهید که مثلا تجهیزاتی طبع دل شما باشد، تجهیزاتی باشد در خانه در آشخانه‌تون که مثلا خب همسرتون بسیار خرسند شود، یعنی نفرانی که مادرتون خرسند شود، نفرانی که خوراک آماده میکنند، غذا آماده میکنند، شما میتوانید از مغازه اورنگ خریداری نمایید تجهیزات خب آشخانه رو. این آماده شدن ما میتوانیم که یک پیراشکی علفی تیار کنیم. یک غذای دیگر آماده میکنیم شما. ببینید دوستان عزیز، تو آدمی که میجوشد سیوحالاف اکنون خب نمکش رو انداختن، کدو رو انداختن، باز یک غذای دیگر آماده میکند. چی استفاده میبریم از اون؟ از اون باز از علف‌های تر و تازه تاجیکستانی. از علف‌های تر و تاجیکستان. خب از پیراشکی خمیری میکنیم. بینندگان عزیز و نفرانی که تازه به شبکه سفینه پیوستن، بار دیگر میگویم که شما برنامه پختوپزی لذیذ با جمشید رو تماشا دارید و مهمان نوبتی ما هستند اپای موسفر سعیدова و امروز خوراک بسیار لذیذ سبک فایده‌آور آماده کرده ایستادند. اینم باشد خب سیوحالاف، انیقترش اوموچ با سیوحالاف. ما رو همراه باشید، بعد از چند لحظه برمیگردیم. دوستان عزیز و نفرانی که نوکک به شبکه ما پیوستن، بار دیگر میگویم که امروز در برنامه لذیذ با جمشید اپای موسفر آماده کرده ایستادند خب اوموچ با سیوحالاف و در اون وقتی که اون مدتی که سیوحالاف خب میجوشد با انم لوبیا نخود کدو کمک جوشد وقت رو زوی نگذرانده، اپای موسفر گفتند که آماده میکنند انمین یک خوراک بسیار بولذت. خب با مثل سموسا نیز گویم خطا نمیکنیم، از علف‌های بهاری. یعنی چی لازم است برای این؟ پودینه، میدونید که چگونه است. پودینه بسیار لذت و بوی خیلی خوب دارد، فایده‌آور است و همچنین جق یک گیاه بسیار شفا بخش و اینچنین چی میگن خب ترشه میگن نه؟ ترشه و یک پیاز خیلی خوب و بعد از چند لحظه برمیگردیم شروع میکنیم به میده کردن. الکی من این علف‌ها رو خب پوره میده ریزه میکنم و اپای خب موسفر باشد خمیری انمین چی گوییم چلپا گوییم نمیشود، سمبوسا گوییم نمیشود، با مثل سمبوسا یک خوراک بسیار بولذت. برو همراه باشید. خب بار دیگر میگویم دوستان عزیز، اون نفرانی که اکنون به شبکه ما پیوستن، بار دیگر میگویم که شما برنامه لذیذ با جمشید رو تماشا دارید و خب
خوراک بسیار لذیذ آماده کردند اپای مسافر. این هم باشد خب گفتیم که اوموج با سیاه‌لف خشک کرده شده و در اون وقت مدتی که مثلا میجوشد این 10-15 دقیقه گفتن که باز یک خب خوراک بسیار لذیذ با علف‌های تر و تازه بهاری آماده میکنیم. خب که این هم باشد چی است؟ آن همین لذیذی که شما میبینید باور کنید بویش نیز خیلی و خیلی اشتیاق‌آور است. بیننده‌های عزیز شبکه سفینه خاصه دوستداران برنامه لذیذ با جمشید پرره آماده شد. انکنون خوراکایی که امروز اپای مسافر سید و آماده کردند بسیار لذیذ است. باور کنید در بویش شخص خود را خب بعد از گرفتن نمیتواند گویم خطا نمیکنیم. الکی گفتیم که این خوراک نام دارد اوموج با سیاه‌لف خشک کرده شده و خب همین لذیذیایی که کردن بسیار با لذت با مزه و بوی خوش نیز دارند از علف‌های تر و تازه خب تاجیکستانی عزیز. چیکار میکنیم؟ میچشیم. مرحمت اپای عزیز، میچشیم دوستان عزیز و میگیم که چگونه مزه و لذت دارد. واقعا هم بینید که اکنون من نمیدونم چگونه گویم شما رو در نگاه اول بسیار یک خوراک خب ساده می نماید ولی در اصل باور کنید دوستان بسیار لذیذ است، بسیار لذیذ. بسم الله الرحمن الرحیم. من کمک چکه می اندازم. ایلوه کنم به شما؟ نه. دوستان واقعا هم میگویند که بهار را بعضی نفران با انمون چشیدن و استعمال کردن خوراک‌های بهاری الکی احساس میکنند. واقعا همچنین است. بسیار یک لذتی به خود خاص دارند. اپای عزیز گفتن که در آغاز برنامه که مثلا با سیاه‌لف خشک کرده شده اگر استعمال نمی کمک فرقیت دارد، لیکن من انمی فرقیت را نمیفهمم. واقعا هم مثل که سیاه‌لف تر و تازه حقیقی باشد. بسیار لذیذ، بسیار طبع دل و اکنون از این میچشیم. مرحمت گیرید. اپای عزیزم خوراک رو آماده کرده است یا خسته شدن یا اینکه در حیرتن بسیار در خیال‌های گوناگون فرو رفتند. میچشیم. دوستان امروز ما بهار رو با اپای عزیزم با تمام قاعده‌اش جشن گرفته ایستادیم. بسیار لذیذ. میشود است ها؟ میشود است با علف. با علف بسیار لذیذ. طبع دل. با اجازت شما بیننده‌های عزیز من استعمال میکنم تا آخر رو. واقعا هم بسیار لذت دارد، لذتی به خود خوش. اپای مسافر در آخر با بیننده‌های عزیز شبکه سفینه چی گفتنی هستید؟ من با بینندگان گفتنیم که خوراک‌های ملی را فراموش نکنند و زیادتر آماده نمایند فرزندهایشان. این خوراک‌های علف‌ها همش فایده آور است. بیشتر استفاده برم. تشکر زیاد اپای عزیز که شما با خب مهمانی برنامه ما شدید. یک خوراک بسیار بولذت پختید و بیننده‌های عزیز نیز باوری کامل دارم خوراک بسیار بولذتی تاجیکی آماده میکنند در برابر خوراک‌های خلقیت و ملت‌های گوناگون. بیننده‌های عزیز اینجا باشد برنامه نوبتی لذیذ با جمشید با آخر میرسد. تا دیدار نوبتی همیشه خوشبخت خرسند باشید و خوراک‌های گوناگون رو استعمال نمایید و لذت ببرید. تا دیدار نوبتی سلامت بمانید. خیر دوستان.